السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. جيسبر تكونوا كانت بخير وبصحة جيدة. جيسبر تكونوا ماشيين في لا ريفيزيون تاع هذه لا بروميير اونيتي لي اونيتي كارديوفاسكولار. اليوم بإذن الله راح نديرو ان كور بارمي لي كور دو لا سيميولوجي كاردياك اللي هو لوسكولتاسيون كاردياك نورمال. برومييرمون رايح نروحو نديرو ريفيزيون على لاناتومي دو كور، على بالي تكونوا نسيتوها ابوبري. الوغ رايحين نهضروا شويه على لاناتومي دو كور ابوبري. هذا لو كور تاعنا. على بالنا بلي لو كور سي دان اورغان مسكولار، il est situé dans le médiastin moyen. هذه على بالنا فيها. برومييرمون عنده لا باز تاعو راح تكون اونو، هذه لا باز تاعو اونو، ويكس ولا لا بوينت اون با، لا بيكس تاعو حتكون اون با اي ان بو ا غوش، تكون هكا، وهذه لا باز تاعو اللي راح تكون اونو. نروحو نحكيو شويه على لو كور. عندنا فيه دو زوريات وبيان اتريوم، وفيه دو فونتريكول كيما على بالنا اللي راح يقسموه لان كور دغوات وان كور غوش. نروحو برومييرمون نهضروا على لي زاتريوم. نبداو باللاتريوم دغوات تاعنا، هذا اللاتريوم رايت اتريوم وبيان لاتريوم دغوات وبيان لورييت دغوات. هذه elle reçoit le son qui vient de la veine cave supérieure et la veine cave inférieure. راح يجي le son من la veine تاعنا cave supérieure et inférieure اللي راح يكون pauvre en oxygène bien sûr. راح يروح لنا لاتريوم دغوات تاعنا. من لاتريوم دغوات راح يروح لو فونتريكول دغوا اللي راح نهضروا عليه. هذا لو فونتريكول دغوا تاعنا il reçoit le son اللي راح يجي من لاتريوم دغوا. ابري راح يروح من l'artère pulmonaire، هذه la grande artère pulmonaire. Elle va divise ensuite en deux artères droite et gauche pulmonaire. هذه l'artère pulmonaire. alors le son راح يجي هنايا le ventricule droite، après راح يروح l'artère pulmonaire. هذا لو كور تاعنا دغوات. هادو لي فالف دوك نحكيو عليهم. نروحو لو كور تاعنا غوش. لو كور غوش عندنا لاتريوم غوش، هذا لاتريوم تاعنا غوش. alors l'atrium gauche il reçoit le sang oxygéné اللي راح يجي من لي فان بولمونير. هادو راح يكون يجي من هنا، ما داروناش تحديد عليهم مي هادو هما. راح يجي لو سون تاعنا من لي بومون. لو سون راح يكون اوكسيجيني، راح يحط في لاتريوم غوش. ابري من لاتريوم غوش راح يروح فيغ لو فونتريكول غوش، راح يروح فيغ لاورت. هاي لاورت تاعنا، هذه لاورت تاعنا. هذه لاورت اللي راح يروح لو سون من لو فونتريكول غوش راح يروح لاورت. هذه هي راح يكون ريش ان اوكسجين فيغ لاورت، ومن بعد راح يروح فيغ لو كور تاعنا كومبلي، راح يتوزع على لو كور تاعنا. لي فالف ils sont utilisés pour la circulation unidirectionnelle باش يخليو لو سون تاعنا يروح في اون سول ديريكسيون. هذه لا فالف اللي راح تكون اتريو فونتريكولار دغوات، حتكون entre l'atrium droite et le ventricule droite. elle est tricuspide. هذه لا فالف تاعنا elle est tricuspide. هادو لي كور تاعنا، هادو لي كور طوندينو تاعنا. في الكوتي دغوات عندنا لا فالف اتريو فونتريكولار تريكوسبيد كيما قلنا، وعندنا لا فالف بولمونير. هذه لا فالف تاعنا بولمونير، ها هي هنايا، هذه لا فالف بولمونير راح تدي لو سون تاعنا من لو فونتريكول دغوات vers les poumons pour réoxygéner. في لو كوتي غوش، alors le côté gauche واش عندنا؟ عندنا la valve mitrale entre l'oreillette gauche et le ventricule gauche تاعنا. هذه left atrioventriculaire valve. عندك elle est bicuspide ou bien نقولوا لها la valve mitrale. عندنا تاني la valve aortique اللي حتكون في l'aorte. هذه la valve aortique bien sûr. هذه هي. هذا لو كور تاعنا. هضرنا على لاورت، فيه قلنا لارتير بولمونير. هذا لارتير بولمونير اللي راح يدي لو سون فيغ لي بومون. عندك هذه لاورت اللي راح تدي لو سون اوكسيجيني تاعنا لو كور. وعندنا هذه لا فين كاف سوبيريور اي لا فين كاف انفيريور. هادو لي فيسو كامل اللي لقيناهم، لي فان لي زارتير تاع لو كور تاعنا بلا ما نزيدو ندخلو فيهم بالتفصيل. Alors, نروحو نبداو في le cours تاعنا. Introduction. L'auscultation permet d'écouter les bruits du corps. C'est un temps essentiel de l'examen physique cardiaque qui peut être difficile. alors حنايا كيما قرينا في المراحل نتاع ليكزامان كلينيك تاعنا، على بالنا بلي l'auscultation راهي وحده فيهم. عندنا كيما قلنا palpation، auscultation، percussion، وعندنا l'inspection. هادو هما لي 4 étapes de l'examen clinique. رايحين نحكيو اليوم على l'auscultation cardiaque exactement. Elle est un peu difficile parce que donc نعرفوا على واه. D'où l'intérêt d'un entraînement pour bien connaître une auscultation normale afin d'identifier plus aisément un bruit surajouté ou pathologique. على بالنا بلي باش يولي الميدسان تاعنا ولا نتوما des étudiants comme des étudiants لازم
تعرفوا بيان l'auscultation normale باش تقدروا تفرقوا l'auscultation pathologique ou bien les bruits surajoutés ou bien les souffles. alors نتايا هنا كدورك كطالب لازم عليك تعرف بيان l'auscultation normale، لازم عليك تسكولتي لي ممبر دو فامي تاعك بيان، لازم تسمع بيان لي بروي كاردياك هكا باش كيكون عندك ان سوفل ولا يكون عندك ان بروي surajouté راح تعرفوا تمتم. Identifier les bruits surajoutés ou pathologiques, souffle, claquement, s'il existe. L'auscultation permet d'apprécier la régularité du rythme, parfois d'emblée de poser un diagnostic ou de suspecter les anomalies afin d'orienter, de prescrire les examens complémentaires, etc. Alors l'auscultation راح تسهل علينا plusieurs diagnostics، راح تسهل علينا les examens complémentaires اللي راح نستعملوهم. par exemple écho، par exemple إنا راح نديروا له échocardiographie، ECG، IRM. alors هنايا l'auscultation كي نسمعوا type de bruit اللي عنده رايحين نعرفوا واش من diagnostic نقدروا نديروا له à partir de l'auscultation. C'est pourquoi on dit qu'elle permet d'apprécier la régularité du rythme, parfois d'emblée de poser un diagnostic, suspecter des anomalies. Parfois même يجي عندنا par exemple un patient ماشي لازم يكون في سيرفيس كارديو، يكون مثلا في سيرفيس ميديسين انترن، يكون في لي زورجونس. هنايا باش كيما على بالنا بلي ليكزامان تاعنا كلينيك لازم ديروا لوسكولتاسيون. لا كي تروح دير له اوسكولتاسيون كاردياك قادر تلقى عنده دي زانومالي، قادر تلقى وانت ما كانش على بالك، قادر تلقى عنده جو سي با ان سوفل. مي هذه على واه لازم علينا نعرفوا بيان لوسكولتاسيون ou bien il faut bien ausculter les patients تاعنا باش هكا نقدروا نيدونتيفيو اذا عنده مالادي ولا نو. باسكو كما نعرفوش بيان l'auscultation قادر une auscultation pathologique نحسبوها احنا une auscultation normale. alors il faut bien ausculter. Les techniques d'auscultation, on a deux techniques, auscultation médiate et l'auscultation immédiate. L'auscultation immédiate هي l'auscultation اللي كانوا يديروها الناس بكري قبل ما يكتشفوا ستيتوسكوب، قبل الوقت الحضري اللي رانا فيه دركا. كانوا بكري يستعملوا الميدسان راح يحط ودنو ديريكتومون على الباسيون كيما هكا. هذا الوغ هاد التصويره شويه مخيفه اسونسيال راح نشوفوا عند هذه. هذه auscultation immédiate كانوا يستعملوها بكري، كان الميدسان يحط ودنو ديريكتومون على الصدر المريض تاعنا ويسمع له l'auscultation تاعو. et l'auscultation médiate اللي راح نستعملو فيها stéthoscope. condition de l'examen, le matériel bien sûr un stéthoscope bi-auriculaire de bonne qualité. donc نشوفوا le stéto qui a inventé هذه ما تهمناش 1818. l'origine du mot stéthoscope vient de combinaison du mot grec stéto ou poitrine. alors هنايا stéthoscope برك قسمناها عندك stéto poitrine. Cop examiner. Alors examiner la poitrine. Un nom utilisé jusqu'à nos jours de par le monde. 2 siècles plus tard, cet instrument reste reconnu comme étant le symbole de la médecine. هذه ما تهمناش. Composition du stéthoscope رايحين نشوفوا la figure première figure. هذا الستيتوسكوب تاعنا. الستيتوسكوب تاعنا واش فيه لي زومبو اللي راح نحطوهم في لي زوراي تاعنا. فيه هادو لي تيوب اوريكولار اللي رايحين عن طريقهم هادو لي تيوب اوريكولار اللي عن طريقهم راح يمشي لو سون تاعنا باش نسمعوه بلي زومبو. عندنا ثاني لو بافيون لو بلوز امبورطون. هذا لو بافيون اللي كونستيتوي دو دو ممبران، عندك ممبران دوبل فريكونس، عندك هذه دوك نعرفوا كل وحده واش نسمعوا بها. وهذا لو تيوب وهذا لو ريزور، هذا اللي راح يزير لنا الستيتو تاعنا. Le stéthoscope double membrane permet une bonne auscultation, placé bien à plat sur l'air cardiaque et en modulant la pression sur le pavillon. تسمى حنايا باش نسمعوا بيان لي بروي تاعنا رايحين نحطوا لو بافيون تاعنا ابلا لا بواترين تاع لو باسيون تاعنا، نحطوه بيان ابلا يكون ما يكونش معوج ولا لو بافيون راح نحطوه بيان على لا بواترين تاعها كيما هنايا هذه اونفون. وراح نقلوا لا بريسيون شغل اذا ما سمعناش بيان راح نزيدوا نوضعوا على هذاك لو بافيون تاعنا. الوغ كيما قلنا بلي لو بافيون تاعنا فيه دوبل ممبران، فيه لا ممبران وفيه لو كون. عندك لا ممبران راح نستعملوها باش نسمعوا الاصوات الحاده اللي تكون بور لي سون ايغو اكزامبل بي دو كلاكمون سوفل. الوغ لو كون راح نستعملوه بور لي سون سور اي غراف، راح نستعملوا لو كون راح نستعملوه الاصوات اللي راح تكون غامقه تكون غامقه وقاويه، هذه هي على وين نستعملوه. مي لا ممبران نستعملوها لي سون راح يكونوا خفاف باغ اكزومبل بي دو لي سوفل ثاني كي تسمعوهم ماهمش هذوك اللي يكونوا غرا، ماهمش هذوك اللي يكونوا قويين. هذه هي تسمى لا ممبران راح نستعملوها جوست لي سون اللي راح يكونوا خفاف. مي لو كون راح نستعملوه في الاصوات اللي راح يكونوا ثقال وشغل غامقين شغل بعاد سون هكا يجي يبان شغل قوي وبعيد. هذه هي. Conduit pour l'auscultation. Les pièces راح يكونوا silencieuses, chauffées, patient bien installé, le torse nu, لازم patient تاعنا يكون nu، راح نشوفيو بيان يدينا ولا نشوفيو بيان اكسيتيرا. les pièces تاعنا bien sûr راح يكونوا silencieux.
silencieuse. Les patients ont décubitus dorsal ou là, surtout au début. Alors le patient حيكون on décubitus dorsal au début. Bien sûr الباسيون تاعنا حيكون راقد نهار الاول باش نسمعوا بيان لي سون دوك نعرفوا من بعد الطريقه اكسترا. لا ريسبيراسيون كالم بوي ابني راح نخليو لو باسيون تاعنا يريسبيري كيما نقولوا عادي يتنفس بطريقه تاعو نورمال. ابري لابني اللي هي راح يحبس التنفس تاعو شغل نقولوا له حبس ما تنفسش. هذه من بعد راح نعرفوا باللي هاد لا ميثود نستعملوها باش نقدروا نفرقوا بين لي سون اللي راح يجيونا من لي بومون ولا اللي يجيو من كاردياك. باغ اكزومبل واحد كان يكون على السوفل تاعو في لي بومون كي يدير ابني راح يحبس هذاك لو سون ما يوليش يسمع فيه باسكو هذاك لو سوفل راح يكون متعلق بلا ريسبيراسيون. الوغ حنا كي نحبسوا له لا ريسبيراسيون راح نقدروا نفرقوا اذا كان لو سون تاعنا بلمونور ولا كاردياك. L'examinateur explique au patient le déroulement de l'examen. Il se place à droite du patient, prend simultanément le pouls de la main gauche. Alors l'examinateur تاعنا راح يوقف على لا droite نتاع لو باسيون من بعد راح يهز لو بو تاعو النبض اللي موجود في المفصل تاعنا هنايا في لو بو تاع لا مان غوش راح يهز لو بو تاع لا مان غوش. هذا باش يفيريفي باش يريبيري ابيبري مثلا اذا سمع ان بروي يقدر يعرف من راهو اسكو في السيستول ولا دياستول. على بالنا باللي في السيستول راح نسمعوا هذيك النبضه تاعنا في اليد تاعنا. الوغ اذا سمعنا الكرونولوجي نتاع لو سوفل نتاع البروي مع النبض اللي راح نحسوا به في اليد تاعنا راح نقولوا مثلا راح يكون في السيستول ولا يكون ابري لو سيستول ولا يكون افون لو سيستول هكا pour repérer le systole et situer chronologiquement les différents bruits perçus ou le pouls carotidien. نقدروا يا اما نقيسوا لو بو تاع لا مان غوش تاعو ولا لو بو راديال ولا لو بو اولنار ولا نقدروا نقيسوا له لو بو كاروتيديان تاعو اللي كاين في الركبه تاعو. Les embouts bien adaptés au niveau des oreilles. Les embouts لازم يكونوا bien régulés في الودنين تاع الميدسان ما يكونوش مثلا معوجين وسورتو عند البنات اللي يكونوا لابسين خيمه باغ اكزومبل ما تروحش تحطها على الخيمه باسكو اذا حطيتيهم على الخيمه ما كيش راح تسمعي من الاخر. لازم تحطيهم بيان في لي زوغاي نتاعك. et les pavillons bien à plat sur la paroi thoracique. عندك لو بافيون تاعنا لازم يكونوا bien à plat ما يكونوش مثلا جو سي با يكون معوج كيما قلنا ولا اكسيتيرا. نروحوا هكا كملنا الانترودكسيون اي لا تكنيك. من بعد دوك نخلي لكم فيديو في لا فون تاع هاد ليكسبليكاسيون حنخلي لكم فيديو نتاع لا ميثود تاع l'auscultation. Les foyers d'auscultation. L'auscultation se fait aux 4 foyers principaux correspondant aux orifices auriculo-ventriculaires et sigmoïdes du corps. كيما درنا l'anatomie du corps عرفنا بلي عندها 4 orifices auriculo-ventriculaires. Voir la figure. هنا دوك نشوفوا les foyers exactement. عندك premièrement le foyer aortique, extrémité interne du deuxième espace intercostal droite. هادو لي 4 فواي برينسيبال دوسكولتاسيون. عندنا لو فواي اورتيك راح يكون جهه الاورت تاعنا. عندك لو فواي بولمونير جهه لارتير بولمونير تاعنا. عندك لو فواي تريكوسبيد كيما جهه لا فالف تريكوسبيد دغوات نتاعنا. وعندك لو فواي ميترال ابوبري كيما لابيكس تاع لو كور تاعنا. راح نشوفوا السيتواسيون تاعهم. عندك اورتيك راح يكون في ليكستريميتي انترن دو دوزيام اسباس انتركوستال دروات راح يروح من عندك هذه لا بروميير اسباس انتركوستال. نروحوا لا دوزيام هذه دوك بعد نعلمكم كيف تعرفوا الدوزيام اسباس انتركوستال نتاعنا. بولمونير راح تكون في ليكستريميتي انترن دو دوزيام اسباس انتركوستال مي راح تكون غوش. تريكوسبيديان راح يكون على باز دو لابنديس كسيفويد. هذه لابنديس كسيفويد راح يكون ابوبري في لا باز نتاعها. ميترال سياج دو بالباسيون دو شوك دو بوينت جينيرالمون سور لا ليني ميديو كلافيكولار. هذه لا كلافيكول تاعنا راح تكون سور لا ليني ميديو كلافيكولار. quatrième ou cinquième espace intercostal gauche. Premièrement حنقولوا واش هو لو شوك دو بوينت هذا. لو شوك دو بوينت هذا سي ان اكزامان. هذا لو شوك دو بوينت تاعنا رايحين نحطوا لاما تاعنا جهه لابيكس نتاع لو كور. هذا نعرفوا اذا كان عندنا اون هيبرتروفي باغ اكزومبل تاع لو كور تاعنا. نعرفوا به ثاني اذا كان عندك ديلاتاسيون عندك ثاني باش نعرفوا ابيبري لا كونتراكتيليتي نتاع لو كور. هذه هي يعني لو شوك دو بوينت هذا راح يكون تابع ليكزامان راح نعرفوا به ابيبري الحجم تاع لو كور تاعنا. نشوفوا اذا كان مثلا نبضات نحسوا بها في بلاصه مثلا خارجه البلاصه تاع لو كور تاعنا معناها عندنا باغ اكزومبل هيبرتروفي كاردياك ولا فونتريكولار اكزاكتومون. تما هذا دوك نعرفوا ان شاء الله في لي كور الجايين. الوغ لا هذه هي عندنا 4 فوايي دوسكولتاسيون. نرجعوا alors هادو لي 4 فوايي دوسكولتاسيون. عندنا لو فواي اورتيك حيكون في دوزيام اسباس انتركوستال دروات. عندك لو فواي بولمونير راح يكون مقابلو بعد في الدوزيام اسباس انتركوستال غوش. عندك لو فواي ميترال تاعنا حيكون في لابيكس دو كور ابوبري في 5 اسباس انتركوستال. لو فواي تريكوسبيد يكون في لا باز نتاع لابانديس كسيفويد نتاعنا. دركا رايحين نشوفوا كيفاه راح نعرفوا كيفاه حنبداو نحسبوا لي زيسباس انتركوستال تاعنا. وحاجه نحتاجوها من بعد كيفاه نركبوا باغ اكزومبل لو سي جي تاعنا. كيفاه ثاني نعرفوا وين نحطوا لو بافيون تاعنا.
الوغ هنايا راح نعطيكم كيفاه تبداو تحسبوا لي زيسباس انتركوستو باش تعرفوا وين تحطوا البافيون تاعكم. عندنا هذا باغ اكزومبل ان باسيون، دوكا باش نبداو نعرفوا وين نحطوا البافيون تاعنا، منين نعرفوا وين هي البروميي وين هي الدوزيام اسباس انتركوستال. رايحين نبداو من هنا، كي تحطوا يدكم على لو باسيون رايحين تقيسوا هنا، تروحوا هنا، كي تحطوا يدكم على هاد البلاصه راح تلقاو واحد الكعبوره هكا، هذيك هي اللي راح نبداو نحسبوا بها بروميير ليسباس انتركوستال. كي تهبطوا تحتها تلقاو فراغ، هذاك هو البروميير اسباس انتركوستال. من بعد راح تلقاو عظمه واحده اخرى كي تحطوا يدكم، تلقاو هنايا، من بعد تلقاو فراغ تحتها، هذاك الفراغ هو الدوزيام اسباس انتركوستال. دركا كيف راح نبداو نحسبوا نعاود. كي تبدا تحط يدك باغ اكزومبل حطوا دركا في لا بواترين تاعكم بعدا، كي تحط يدك هنايا راح تلقى واحد الكعبوره هنايا، كي تهبط تحتها راح تلقى اسباس، هذاك هو بروميير اسباس انتركوستال. من بعد تهبط تحتها تلقى كوت واحده اخرى، تسمى تلقى عظمه واحده اخرى. من بعد تحتها تلقى اسباس واحد اخر بين لي كوت ثاني، هذاك هو الدوزيام اسباس انتركوستال. تما تبدا تحسب ابارتير من هاد العظمه، هاد تحتها بروميير اسباس انتركوستال، من بعد تحتها دوزيام اسباس انتركوستال، وتبدا تسمع لو فواي تاعك اورتيك، لو فواي بولمونير. من بعد تروح ثاني تحسب له وين تحط له لو فواي، هنا يكون تريكوسبيد، من بعد تهبط له شويه هنايا الميترال تاعك. Les différents foyers d'auscultation. Donc, le foyer aortique au niveau du deuxième espace intercostal droit, au regard du sternum. Le foyer pulmonaire sont symétriques au niveau du deuxième espace intercostal gauche, au regard du sternum. Le foyer tricuspidien juste à côté de l'apex du sternum à droite. Et le foyer mitral en dessous du mamelon au niveau du cinquième espace intercostal gauche. Maintenant, les foyers d'auscultation. L'auscultation peut se faire en autre siège, les foyers accessoires. On a les foyers principaux, les 4 foyers principaux. بعد عندنا les foyers accessoires. Premièrement, on a le foyer de ERB. Le foyer ERB راح يكون c'est la superposition des foyers aortiques et pulmonaires مع بعضهم. Alors là وين نلقاوه في troisième espace intercostal gauche. دوك نعطيكم وين يجي. Alors هنايا هذا هو le foyer de ERB. C'est la superposition des foyers aortiques et pulmonaires مع بعضهم. لازم نسبيتي وحده هو يكون في تخوازيام. قلنا بلي بلو فواي بولمونير راح يكون في دوزيام اسباس انتركوستال، هنا تحتها بعد تحت لا دوزيام نلقاو تخوازيام، هنا نسكوتيو لو فواي اغبي اللي هو لا سوبربوزيسيون نتاع لو فواي بولمونير اي اورتيك. دوزيامون لو لون دي فيسو دو كو، لازم علينا ثاني نسكوتيو لي فيسو دو كو تاع لو باسيون تاعنا، لازم لي فيسو دو كو باسكو نلقاو فيهم لي كاروتيد، وعلى بالنا بلي لاورت كي تطلع premièrement راح تمد لي كاروتيد. الوغ لازم نسكوتيو لو كو تاع لو باسيون تاعنا. عندك ثاني لا ريجيون اوندو ابيكسيان، سي لا ميور بيرسيبسيون دو لا سيميولوجي ميترال. وين نلقاو هذه لا ريجيون اوندو ابيكسيان راح نلقاوها بخي دو لابيكس كاردياك تاعنا، تسمى بحدا لابيكس كاردياك. نزيدو نبعدو شويه يدنا راح نلقاو لا ريجيون اوندو ابيكسيان، راح نديرو فيها سي لا ميور بيرسيبسيون دو لا سيميولوجي ميترال. على بالنا اصلا بلي الميترال تاعنا حتكون في لابيكس، تسمى جهه لابيكس تاني هنسكولتيو هاد ليسباس كامل. من بعد عندنا لي بور غوش اي دروات دو ستيرنوم، سوف دانسوفيزونس اورتيك. لازم علينا نروحو لو ستيرنوم باسكو نقدرو نقيسو لو ستيرنوم تاعنا، على بالنا وين جا ابيبري. لازم نسكولتيو في لي ريجيون تاعو دروا اي غوش باش نعرفو اذا كان عندك ان انسوفيزونس اورتيك ولا انسوفل اورتيك، باسكو على بالنا بلي هاد لا ريجيون راح تكون لاورت تاعنا. ها هي لاورت تاعنا كيف راح تطلع هكا. الوغ حنا كي نسكولتيو في لي فواي اكسيسوار نسكولتيو لا غوش اي دروات دو ستيرنوم باش نعرفو ابيبري لاورت تاعنا اسكو راهي مليحه ولا كاين عندك انسوفيزونس ولا كاين عندك سوفل اكسيتيرا. لا ريجيون ثاني سو كلافيكولار غوش، نروحو ثاني في الكلافيكول تاعنا غوش نروحو تحتها نديرو ثاني هنا اوسكولتاسيون هنا، باسكو بارفوا نلقاو ان ريتريسيسمون بولمونير ولا تاع لو كانال ارتيريال. لو كانال ارتيريال تاعنا واش راح يكون اونتر l'artère pulmonaire et l'aorte، راح يكون entre l'aorte descendante et entre l'artère pulmonaire تاعنا، entre l'aorte et l'artère pulmonaire رايحين نسكولتيو هنا. نروحو تاني لي زيسال، لي زيسال تاني نسكولتيوهم بارفوا pour l'irradiation d'un souffle d'insuffisance mitrale. Alors كي نروحو نسكولتيو لا ريجيون ميترال اللي كنا لا ريجيون ابيكسيان ولا لا ريجيون اندو ابيكسيان، اذا لقينا باغ اكزومبل ان سوفل ميترال نقدروا نروحو نزيدو نديرو لي زيسال باش نكونفيرميو اسكو سي ان سوفل ميترال ولا نو، باسكو من بعد كي نقراو ان شاء الله في لي سوفل راح نشوفو بلي لو سوفل دانسوفيزونس ميترال راح تصرالو بروباجاسيون حتى لي زيسال.
région interscapulo-vertébrale gauche. كي نديرو auscultation راح نديرو auscultation entre la scapula تاعنا gauche ou la colonne vertébrale باش نشوفو اسكو عندنا ان souffle de correctation de l'aorte. correctation de l'aorte اللي هو عبارة عن شغل rétrécissement local شغل l'aorte الحات تضيق l'aorte تاعنا تضيق. هذه نقراهم بإذن الله هذو كامل. هذو تحفظوا عن ظهر القلب تحفظ لي ريجيون. نعاودو ابيبري باش تحفظوهم. عندك لي فاي اكسيسوار عندك لو فاي ار بي اللي راح يكون سوبربوزيسيون نتاع لو فاي اورتيك اي بولمونير. عندك وين يكون تفكروا باللي حنا واش قلنا بلي لو فاي ار بي يكون اونتر لي فاي اورتيك اي بولمونير. على بالنا بلي لي فاي اورتيك و بولمونير يكونوا في دوزيام اسباس انتركوستال. الوغ لو فاي ار بي وين يكون في تروازيام اسباس انتركوستال. لو لون دي فيسو دو كو تفكروا باللي حنا واش عندنا فاي اورتيك. لاورت واش دير لاورت راح تروح فيغ لي كاروتيد. الوغ كي تطلع فيغ لي كاروتيد لازم نسكولتيو لو كو تاعنا باش نشوفوا اذا كان عندك سوفل اورتيك. راهي سهله. عندك لا ريجيون اوندو ابيكسيان حنا واش قلنا لابيكس واش فيه لابيكس راهو يكون في الميترال وين يكون ابيبري 4 تاع 5 اسباس انتركوستال غوش. الوغ واش لا ريجيون اوندو ابيكسيان سي بور لا سيميولوجي ميترال. عندك لي بور غوش اي دروات دو سترنوم. تخيلوا نعاونكم شويه باش تحفظوهم. تخيلوا سترنوم تاعنا هاك تفكروا لو كور تاعنا تفكروا لاورت وين تروح راح تطلع ابيبري مع لو سترنوم. الوغ لو بور غوش اي دروات دو سترنوم راح يروحوا مع لاورت. هذه هي. عندك ثاني واش عندنا هذه هي بقات لا ريجيون سو كلافيكولار غوش. تفكروا كيما قلت لكم لو كانال ارتيريال ريتريسيسمون بولمونير. عندك لو كانال ارتيريال هو واش هو راح يكون اونتر لارتير بولمونير و اونتر لاورت ديسوندونت. تفكروا هاد لا فوتو بركي نعطيها لكم. هاي هذه ها عندك لاورت ديسوندونت عندك لارتير بولمونير راح يكون اونتر بيناتهم. تفكروا هاد لا ريجيون بركا راح تجي سو كلافيكولار غوش. هذه لي زيسال لو دو اكسيتيرا. نروحو لا بوزيسيون دو باسيون. كملنا من لا بوزيسيون نتاع ليكزاميناتور كملنا من لي فوايي دوسكولتاسيون برينسيبو اي اكسيسوار. راح نحط لكم فيديو هنا على لا ميثود دوسكولتاسيون تاعنا. من بعد راح نهضروا على بوزيسيون دو باسيون. La position du patient. L'auscultation doit se faire en différentes positions. Décubitus dorsal au besoin après l'effort. Indique le patient d'un absence sculpté. Ouais, il y a plusieurs positions. ماشي غير واحد راقد و سي بون. عندك يا اما يكون دورسال ديكوبيتوس دورسال يكون متكي على ظهره يا اما يكون ديكوبيتوس لاتيرال غوش متكي على الجنب تاعو اليسار ولا يكون قاعد مي يكون مايل شويه للقدام. هذه اسي بونشي اون افون. دونك ديكوبيتوس دورسال برومييرمون على واه نديرو ديكوبيتوس دورسال وكيفاه نديروها. عندك ديكوبيتوس دورسال او بوزوان ابري ايفور. عندك قبل ما نسكيلتيوه نقدروا نديروا ان موفمون خفيف مثلا نقولوا له اطلع فوق الدروج باغ اكزومبل. المهم نديروا له ان ايفور خفيف. الحاجه راح تخلي لو ديبي تاعو الحاجه يزيد خلينا نسمعوا بيان. اذا كان عنده بغوي اذا كان عنده صوت راح يزيد يقوى باسكو الخدمه تاع لو كور تاعنا مع ليفور راح يزيد لو ديبي تاعنا راح يزيدوا لي سون كاردياك تاعنا. الماجور les turbulences augmentent l'intensité des souffles. إذا كان عندنا سوفل راح نسمعوا بطريقة أقوى pour amplifier la sémiologie valvulaire باسكو كي يزيد لو ديبي كاردياك تاعنا راح تزيد الكمية نتاع لو سون اللي راح يضخها لو كور تاعنا. الوغ لي فالف نتاعنا راح يوليو شغل يبعثوا كمية كبيرة تاع لو سون. الوغ كي يتفتحوا ويتغلقوا لو سون تاعهم راح يزيد. هذا ابخي ليفور. Décubitus latéral gauche pour amplifier la sémiologie mitrale. على بالنا بلي لا فالف ميترال جينيرالمون تكون اغوش وهذه نستعملوها شي لي اوباز كي يكون باسيون اوباز يكون باسيون سمين ما نقدروش نسمعو باسكو عنده بزاف الشحمه وراح تغطي على لو سون تاعو. نقدروا نخليوه يتكا على الجنب تاعو الكوش ونسمعو. هاد الحاجه راح تخلينا نكونوا قراب اكثر لو كور تاعو اكسيتيرا. اسي بونشي اون افون. هذه راح نخليو لو باسيون تاعنا يقعد ويطبس شويه من القدام pour amplifier la sémiologie aortique. هذا كان يتحفظوا bien. Bon, نروحو دركا la respiration. L'auscultation doit se faire à différents temps respiratoires. عندنا en apnée, en inspiration forcée et en expiration forcée. نبداو بالapnée. L'apnée, on supprime les bruits d'origine pleuro-pulmonaire. رايحين نطلبوا من الباسيون تاعنا انه يحبس التنفس يولي ما يتنفسش. هنا pourquoi pour supprimer les bruits d'origine pleuro-pulmonaire. alors هنايا كنا نحبسوا له التنفس تاعو اذا بقينا نسمعوا هذوك لي bruits ça veut dire quoi ça veut dire l'origine تاعهم elle est cardiaque. اذا هذوك لي bruits اللي سمعناهم راحوا ça veut dire quoi ça veut dire origine pulmonaire. pour percevoir les bruits de faible intensité aussi et déterminer l'origine cardiaque ou pleuro-pulmonaire d'un bruit si persiste en apnée c'est d'origine cardiaque. alors اذا بقى عندنا هذاك البروي راهو d'origine cardiaque و
ما راح يخلينا هاد الحاجة نسمعوا لي فابل بروي. إذا كان كاردياك راح نزيدو نسمعو أكثر. إذا صارت له ديسباريسيون راح يكون d'origine pulmonaire. Deuxièmement, en inspiration forcée, l'inspiration هاد راح نتنفسو انسبيراسيون كون نطلبو من الباسيون تاعنا يدير شهيق. Augmente le retour veineux au cœur droit pour majorer les souffles d'origine droite pulmonaire tricuspide et entraîne ou exagérer un dédoublement de B2. هنا inspiration forcée كي نديرو une inspiration forcée واش راح يصرى؟ رايحة تصرى ébaissement تاع لو diaphragme. على بالنا بلي diaphragme عنده un grand rôle في l'inspiration. رايح هو اللي رايح يهبط ويخلي لي بومون تاعنا يتعمروا بالاكسجين. الوغ لو diaphragme سيباس. هنايا واش راح يصرى؟ لو سون تاع لي فان كاف تاع لي فان كاف راح يصرى له اسبيراسيون في لوريات دغوات. كيما على بالنا لوريات دغوات فيها كيما درنا اناتومي مي بون عندنا لي فان كاف. هذا لو كور تاعنا essentiel la veine cave supérieure et inférieure. راح تصرى اسبيراسيون نتاع لو سون دي فان كاف supérieur et inférieur plus facilement. معناها راح يزيد التدفق نتاع لو سون تاعنا اللي من لي فان كاف supérieur et inférieur راح يروح للوريات دغوات. وثاني هذه برومييرمون. دوزيامون واش راح يصرى؟ رايح الديافراغم راح يبوسي لي فان تاعنا باش يفوت لو سون فيغ لي بومون. هذه هي. هنا واش راح يصرى؟ راح يزيد لو سون اللي راح يروح فيغ لو كور دغوات. الوغ راح تزيد عندنا لي دوبلومون دو بي 2. الوغ هنايا واش راح يصرى؟ هذاك الدم اللي في لوغيات دغوات راح يزيد ومنه راح يزيدوا لي بروي نتاع لو كور دغوات. صافي دير اذا كان عندنا ان سوفل ولا بروي سور اجوتي دغوات راح نزيدو نسمعو اكثر. على واه باسكو هنايا كي زاد الدم في لو كور دغوات راح يزيد يضخم هذوك لي بروي. باغ اكزومبل في بي 2 هنا واش راح يصرالو؟ كيما قلنا راح يزيد لو سون. الوغ راح يزيد لو طون بور فيدي هذاك لو سون. هنا واش راح يصرى؟ بالموناغ راح يحط لها ان روتار باسكو باش يفيدي لو سون فيغ لي بومون عنده بزاف لو سون اللي راح يمدو لي بومون بوغ غي اوكسيجيني كيما قلنا. الوغ هنا كي يزيد لو سون بزاف رايح يزيد يدي وقت باش يبعث هذاك لو سون لي بومون. هنايا لا فالف بالموناغ تاعنا راح تطول باش تصرى لها فيرميتور. هنايا راح يصرى انفصال بين لي دو سون اللي يشكلوا لنا لو بي 2. هادو من بعد نشوفوهم اون ديتاي. هنايا راح يصرى ان ديدوبلومون دو بي 2 كيما قلنا راح تزيد الكميه تاع لو سون. الوغ اي سون يصرى في لو كور دغوات راح تصرى له اكزاجيراسيون. اون اكسبيراسيون فورسي زفير بور ماجوري لي سوفل دوريجين غوش. هنايا في الاكسبيراسيون فورسي واش راح يصرى؟ هنا لا بريسيون نتاع التوراكس تاعنا راح تزيد. كي تزيد لا بريسيون نتاع التوراكس تاعنا راح ينقص لو روتور فينو او كور دغوا. راح يصرى العكس اللي صرا في الانسبيراسيون فورسي. الوغ هنا واش راح يصرى؟ راح ينقص الدم اللي كاين في لوغيات دغوات. في نفس الوقت هذاك لو سون اللي بوسي دي بومون فيغ لو كور غوش. حنا قلنا في الانسبيراسيون فورسي لو سون اي بوسي فيغ لو بومون. في الاكسبيراسيون او كونترير في الاكسبيراسيون فورسي هذاك لو سون اللي بوسي دي بومون فيغ لو كور تاعنا. هذه هي. الوغ لي سون اللي راح يكونوا في لو كور غوش راح يكونوا اكزاجيري راح نسمعوهم بيان. الوغ هنايا في لوغيات غوش والفونتريكول غوش راح يستقبلوا بلو دو سون. على بها لو ديبي سيستوليك تاع لو كور غوش تاعنا راح يزيد. ولي سوفل تاع لي فالف باغ اكزومبل دي فالف غوش راح يوليو نسمعوهم بيان. تسمى لو كور تاعنا غوش راح يتعمر بيان. راح يزيد لو ديبي تاعو. راح نسمعوا لي سون bien, quel que soit des souffles, etc. عندك ثاني B1, etc. Le résultat, l'auscultation permet d'apprécier chez les sujets normaux les bruits du cœur B1 et B2, le cycle cardiaque normal, succession alternative de systole, contraction et diastole, remplissage ventriculaire. عندنا في لو سيكل تاعنا مشكل من دو بارتي ان سيستول et un diastole. Le bruit B1 et B2. B1 c'est le premier bruit du cœur et B2 c'est le deuxième bruit du cœur. Alors هنايا راح نخليكم تسمعوا لو سون كاردياك. زيدوا سمعوه بيان. الوغ روحو دركا نقراو
Les deux bruits. Premièrement, on a le bruit B1. B1 se situe en début de systole. B1 هو le premier bruit dans le cœur تاعنا اللي رايحين نسمعوه. Alors كيفاش راح نسمعوا le B1 تاعنا au début de systole واش راح يصرى la contraction des ventricules suivie d'une augmentation de la pression intraventriculaire, augmentation de pression intra-auriculaire entraînant la fermeture des valves mitrales et tricuspides correspond au premier bruit. Alors, في السيستول تاعنا واش راح يصرى؟ راح تصرى اون كونتراكسيون نتاع لي فونتريكول. الوغ كملنا من الدياستول دوك نقراو عليه دوكا رانا في السيستول رانا في الدوزيام رانا في السيستول. السيستول راح تصرى اون كونتراكسيون تاع لي فونتريكول باش تكمل لو رومبليساج نتاعها. الوغ لي فونتريكول تاعنا راهم قاعدين يتعمروا لا بريسيون تاعهم راهي قاعده تكبر. هنا واش راح يصرى؟ لا بريسيون intraventriculaire راح توصل وين تكون اكبر من لا بريسيون intra-auriculaire. Alors là elle va entraîner la fermeture des valves mitrales et tricuspides وهذا correspond au premier bruit. Alors هنا واش راح يصرى؟ لي فونتريكول تاعنا راح يتعمروا راح يوصلوا وين مرحله شغل لا ديرنيير لو ديرنيير رومبليساج راح تصرى اون كونتراكسيون. كي تصرى اون كونتراكسيون سي فيني راح تولي تما لا بريسيون انترافونتريكولار اكثر من لا بريسيون انترا اوريكولار. هنا واش راح يصرى؟ لي فالف ميترال تريكوسبيد راح نقولوا صاي حنا كملنا خدمتنا كملنا عمرنا لي فونتريكول تاعنا رايحين يتقفلوا. كي يتقفلوا هذا سي لو بروميير بروي. نروحو نكملو لو سيستول. La contraction, مازلنا في لو سيستول. La contraction des ventricules suivie d'une augmentation de la pression intraventriculaire augmente à تولي plus grande que la pression aortique entraînant l'ouverture des valves aortiques et pulmonaires. هنا بعد ما يكملوا لي فالف ميترال et tricuspide الخدمه تاعهم رايحه تجي الخدمه تاع لي فالف aortiques et pulmonaires. هنا بعد ما يكملوا تعمروا لي فونتريكول رايحه لا بريسيون تاعهم رايحه لا بريسيون تاعهم حتولي اكبر من لا بريسيون اورتيك. تما كيما قلنا راهي لحقت وين خلاص تقفلوا لي فالف ميترال تريكوسبيد دركا راح تولي لا بريسيون هذيك اكثر من لا بريسيون اللي موجوده في لاورت في لاورت اي لارتير بولمونير. هنا واش راح يصرى؟ راح تصرى اوفرتور نتاع لا فالف اورتيك اي بولمونير راح تجي خدمتهم يقولوا دركا خدمتنا باش نوصلوا دونك با باسكو على واه باسكو باش تصرى لوفرتور نتاع لي فالف لازم يكون كاينه اون ديفيرونس دو بريسيون باسكو لي فالف تاعنا رايحين ينقلوا لو سون من بلاصه اللي راح تكون لا بريسيون تاعها غروند لبلاصه وين تكون لا بريسيون باس. هنا حتصرى اوفرتور نتاع لي فالف اورتيك اي بولمونير راح يروح لو سون تاعنا vers l'éjection des sons des ventricules vers les gros vaisseaux. هكذا كملنا هكذا نكونوا كملنا لو سيستول. Alors B1 est maximum à la pointe et en mésocardiaque il est maximum à la pointe du cœur في l'apex تاعها كيما قلنا 4e 5e espace intercostal gauche و aussi في الميزوكاردياك اللي هو البلاصه المحيطه بالكور تاعنا. جينيرالمون حتكون autour du sternum تكون في البلاصه المحيطه بالكور تاعنا. B1 il est intense, grave, sourd et prolongé, il dure 0,10 secondes. Alors il est intense, هو son قوي, il est grave, il est sourd et prolongé. راهو sourd معناها ماشي واضح بيان شغل تسمعوه خفيف ماشي واضح مي في نفس الوقت راح تسمعوه قوي ماشي هذاك الخفيف. Dure 0,10 secondes, contemporain de la fermeture des valves auriculo-ventriculaires كيما قلنا بعد ما يصير remplissage نتاع لي فونتريكول سي بون راح تخلص المهمه نتاع لي valves auriculo-ventriculaires راح يتقفلوا. هذاك هو لو B1. Peut être dédoublé de façon stable et intermittente. Explication physiologique, asynchronisme de fermeture des valves mitrales et tricuspides lié à la différence de durée de remplissage entre ventricule gauche et droite. Alors هنايا واش قلنا على بالنا بلي لو B1 il est constitué de deux sons اللي هو لو سون تاع fermeture تاع لا valve tricuspide ولا valve mitrale. هو اون جينيرال في لو كا نورمال راح يتقفلوا مع بعضهم. وكان عندنا دي كا فيزيولوجيك و اوسي عندنا دي كا باثولوجيك اللي راح نقراهم في لي كور جايين مي خلينا دركا في الفيزيولوجيك. في لو كا فيزيولوجيك راح يصرى اسينكرونيزم راح يصرى شغل وقت خفيف بين لا fermeture نتاع لا valve mitrale et tricuspide. الوغ هذا راح تبين لنا شغل البي ان راهو زوج خطات تبين لنا البي ان هكا شغل راهو يتخبط مرتين هك نولي نسمعو هك اسونسيال راح نسمعوها على مرتين كيما قلنا شغل صرالو ان ديدوبلومون lié à une différence de durée de remplissage entre le ventricule gauche et droite parce que على بالنا بلي كيما قلنا مقسوم لدو ventricule droite و ventricule gauche. alors راح يصرى ان غوتار عندنا في بعض الحالات اللي يكونوا فيزيولوجيك راح يصرى شغل اختلاف بين المده تاع لو رومبليساج تاع لي دو فونتريكول هادو راح يخليو لنا هذاك لو بي 1 صرالو ان ديدوبلومون. نروحو لو بي 2. Le deuxième bruit, le B2, il se situe en début de diastole. Début de diastole. Alors, le systole, le diastole. Le diastole, c'est une phase de remplissage.
C'est un relâchement des ventricules avec diminution de la pression intraventriculaire avec le systole. راح تنقص لا بريسيون نتاع لي فونتريكول تاعنا باسكو راهو قاعد يصرى لهم شغل قاعدين يفيديو في الكونتينو تاعهم. الوغ راح تنقص لا بريسيون انترافونتريكولار راح تلحق وين تكون اقل من لا بريسيون اورتيك. هنا واش راح يصرى؟ راح تصرى اون فيرميتور نتاع لي فالف سيغمويد خلاص كملوا المهمه تاعهم. كما قلنا قبيل بداو لي فالف اورتيك بولمونير كي تفتحوا باش يفيديو لنا هذوك لي فونتريكول دركا خلاص تفيداو لو فونتريكول وين نقص لا بريسيون تاعهم لحقت وين راح يقل من لاورت و لارتير بولمونير. هنايا واش يصرى؟ راح تصرى اون فيرميتور نتاع هاد لي دو فالف سيغمويد وهذا هو لو بي 2 سي لا فيرميتور دي فالف aortique et pulmonaire. Alors entre une fermeture des valves sigmoïdes aortique mais aortique راح يتقفل شويه قبل pulmonaire correspond au deuxième bruit. Le diastole c'est une diminution de la pression intraventriculaire. راح تلحق هنا deuxième phase. عندنا deux phases في الdiastole كيما عندنا deux phases في السيستول. كملنا وين تغلقوا les valves aortique et pulmonaire وداروا لنا لو دوزيام بروي. هنايا واش عندنا؟ راح يصرى راح تزيد تكمل. هنايا واش يصرى؟ راح تزيد تكمل لا بريسيون انترافونتريكولار تزيد تكمل تهبط. هنايا تكمل تهبط حتى وين توصل اقل من لا بريسيون اللي موجوده في لي زاتريوم نتاعنا. هنا راح يتحسوا لي فالف نتاعنا اللي هما لي فالف ميترال تريكوسبيد ورايحين يتفتحوا. كي يتفتحوا رايحين يفيديو لو كونتينو تاعهم في لي فونتريكول ويبدا لو رومبليساج نتاع لي فونتريكول. هذه la fin de diastole. بعد صرا une contraction des oreillettes entraîne le remplissage actif des ventricules ونرجعوا لو سيستول تاعنا اللي قريناه قبيل. هذه هي. Alors le B2 il dure 0,08 secondes moins intense que B1. Le B2 alors أقل شوية نسبة للB1. Il est maximum à la base au contraire de B1 قلنا il est maximum à la pointe. هذو لازم يتحفظوا bien maîtrisés entre le B1 ou le B2. Maximum à la base et le long du bord gauche du sternum il est plus aigu mais le B1 il est grave, il est bref, etc. Contemporain de la fermeture des valves sigmoïdes aortique et pulmonaire. C'est mieux que dirou un tableau, dirou la différence entre B1 et B2. Par exemple B1 la fermeture des valves la fermeture des valves mitrales et tricuspides. Le B2 c'est la fermeture des valves sigmoïdes aortique et pulmonaire. Par exemple, le B1 il est grave, il est sourd, le B2 il est aigu, il est moins intense que le B1, etc. La durée, etc. Contemporain, la fermeture des valves sigmoïdes, aortique et pulmonaire peut être dédoublée, surtout au foyer pulmonaire et en inspiration profonde. Comme قلنا بلي le B1 peut être dédoublé, حتى le B2 peut être dédoublé. عطانا un exemple اللي ذكرناه قبيل. Par exemple, l'inspiration profonde. واش قلنا في l'inspiration profonde رايحة تزيد الكمية نتاع لو سون في الكوتي droite, راح يزيد لو ديبي du cœur droite في الكوتي droite. alors هنايا راح يدي وقت أكثر باش يدير لو فيدونج نتاعو. هنايا واش راح يصرى؟ لو كور على بالنا بلي لا بارتي دروات الفونتريكول دروات رايحه تمد لارتير بولمونير. هنا راح تدي وقت اكثر من الفونتريكول غوش باسكو علاه باسكو في لو سون عندنا لو سون اللي موجود في الفونتريكول دروات راهو اكثر من الموجود في الفونتريكول غوش. الوغ ميم في الوقت راح تدي وقت اكثر من الفونتريكول غوش. هذه هي بوندون لانسبيراسيون بروفوند. هذه هي لانسبيراسيون بروفوند. لو ديبي نتاع لو فونتريكول دروات راح يزيد بارابور au ventricule gauche. الكميه تاع لو سون راح تكون بزاف لو فونتريكول دروات بارابور لو فونتريكول gauche. الوغ لو فونتريكول دروات راح يدي وقت اكثر من لو فونتريكول gauche باش يفيدي هذاك لو سون. وهنايا راح يجينا لو بي دو ثاني عباره عن صوتين هاك. هذه هي. نكملوا. Peut-être dédoublé, explication physiologique, asynchronisme des fermetures des valves aortiques et pulmonaires. كما قلنا l'aortique راح تدي لها الغوش, pulmonaire راح يدي لها droite, الدروات راح يكون فيه لو سون اكثر من الغوش, etc. كما هضرناها وكما اكسبليكينا ان شاء الله تكونوا فهمتوها بيان. une différence de durée d'éjection entre ventricule gauche et droite. alors هنا راح يكون عندنا un intervalle B1 B2 يعطينا un systole ventriculaire. هنا في هذا الفوتو عندك B1 B2 يعطينا un systole ventriculaire. من B2 حتى ال B1 يعطينا un diastole. هنا راح نخلي لكم une vidéo اللي راح تبين لكم le cycle cardiaque à peu près. The heart's job is to pump blood to every cell in the body. Every cell needs an energy supply, mainly sugar and oxygen. It is the blood's job to bring it. And every cell needs a garbage collector to get rid of its waste, like carbon dioxide. The blood is the garbage collector. Here's the whole circulation. The heart and the main arteries that carry blood out to the body, and the main veins that carry blood back to the heart.
In the healthy heart, the chambers are all coordinated. This is what it looks like in slow motion. First, the atria pump, then the ventricles, then the atria, then the ventricles. Here it is again at the normal rate, about 60 to 80 beats a minute. This is what keeps your circulation constantly moving. Each side of the heart does something different. The left side of the heart receives red, oxygen-rich blood from the lungs. Blood enters the left atrium, then passes to the left ventricle, which pumps it out to the body. After being pumped through the biggest artery, the aorta, blood then goes through smaller arteries, and the right side of the heart receives oxygen-poor blood from the body. It then pumps the blood to the lungs so that the blood can pick up oxygen. The oxygen-rich blood then returns to the left side of the heart. Alors, les variations physiologiques lors de l'accélération de la fréquence cardiaque en tachycardie. Tachycardie, c'est une accélération de la fréquence cardiaque. راح يزيدوا العدد تاع النبضات تاع القلب تاعنا ولا فريكونس احكي لها براسي لا تهضري ما تهضريش اصاحبي ما نقدرش نهضر. Les variations physiologiques lors de l'accélération de la fréquence cardiaque, tachycardie, raccourcissement du cycle, essentiellement, on dépend de la diastole. Alors, on a des variations physiologiques, on a des variations pathologiques. On va les cours, nous avons les variations physiologiques. Premièrement, une tachycardie. Une tachycardie, c'est une accélération de la fréquence cardiaque. Le cœur تاعنا راح يولي يخبط بطريقة أسرع من الطريقة normale. Raccourcissement du cycle essentiellement au dépend de la diastole كما قلنا راح ينقص le temps تاع le cycle تاعنا mais على حساب le diastole على حساب la phase de remplissage تاعنا راح تنقص la phase de remplissage باش يكون le cycle تاعنا plus rapide. Ou bien lors d'une bradycardie. Bradycardie au contraire اللي هي عبارة عن un ralentissement نتاع la fréquence cardiaque. Le cœur تاعنا راح يكون ينبض بطريقة أبطأ من les bruits تاعو normal. Fréquence cardiaque basse chez les sportifs. نخليكم هنايا. Alors, la dernière partie, il y a les variations physiologiques. Premièrement, lors de l'accélération de la fréquence cardiaque, une tachycardie, un raccourcissement du cycle, essentiellement au dépend de diastole, ou bien lors d'une bradycardie. Premièrement, on a tachycardie. Tachycardie, اللي هي عبارة عن تسارع تاع نبضات le cœur تاعنا. C'est une accélération de la fréquence cardiaque. Le cœur تاعنا مش راح ينبض بطريقة normale، راح يكون أسرع. راح تزيد la fréquence cardiaque. هنايا كيف راح تصير une tachycardie راح يصير un raccourcissement du cycle essentiellement au dépend de la diastole. راح يتقلص الوقت نتاع لو سيكل نتاعنا مي على حساب la phase de remplissage. راح تنقص le temps de remplissage مي السيستول راح يبقى نفس الوقت تاعو. هنايا سولمون راح يتبدل الدياستول راح ينقص لو طون تاعو باش يتقلص لو طون نتاع لو سيكل وتكون عندنا اون تاكيكاردي. او كونترير في البراديكاردي راح يزيد لو طون دو رومبليساج، راح يزيد لو طون دو دياستول تاعنا وراح يكون القلب تاعنا ينبض بطريقه اطول كيما نقولوا ينبض بالعقل خلاص. فريكونس كاردياك باس شي لي سبورتيف. لي سبورتيف راح تكون عندهم اون براديكاردي، لو كور تاعهم راح ينبض بالعقل وهذه حاجه نورمال. عندك ثاني فريكونس كاردياك رابيد شي لي زيموتيف اي لي نيوروتونيك. عندك الناس اللي مثلا يبكي محفزات اللي تكون عندهم ديما محفزات نيورولوجيك، هذه راح تاثر على الفريكونس كاردياك نتاعو ويولي رابيدمون. على واه الانسان مثلا كي يبكي ولا كي يتقلق راح يولي القلب تاعو يتسارع شغل. هذه هي. هنايا برك نخلي لكم فيديو على اون تاكيكاردي. une bradycardie.
نروحو لاrythmie respiratoire chez l'enfant. Alors على بالنا بلي l'enfant عنده une immaturité تاع le système nerveux تاعو sympathique et parasympathique. alors راح تكون عنده arythmie في الcycle cardiaque نتاعو، راح تكون عنده une accélération dans l'inspiration par une stimulation sympathique et ralentissement à l'expiration sans aucune signification pathologique. alors هذا le cas normal chez l'enfant راح يكون كي يدير inspiration راح يزيد النبضات نتاعو، كي يدير expiration راح ينقص. هذه حاجه راهي physiologique. نروحو le B3. Le B3 chez le sujet jeune, enfant, chez les sujets jeunes, enfants ou bien adultes en décubitus et à la fréquence cardiaque élevée. alors ساعات وين تكون la fréquence cardiaque نتاعنا طالعه بزاف، كي يكون لو باسيون تاعنا en décubitus، يكون لو باسيون تاعنا راقد ماشي راقد، يكون متكي نورمال، هو عباره عن un remplissage rapide du ventricule parce que قلنا il y a une augmentation de la fréquence. il est juste après le B2. ونسمعوه في l'apex تاعنا. il est perçu à l'apex, réalise un rythme à 3 temps qui disparaît en position debout. معناها juste رايحين نوقفو راح تصرى une disparition نتاع هاد le B3. راح يمد لنا un rythme مكون من 3 temps. راح نسمعوه في la فيديو هذه. Le B4, télédiastolique, correspond à la fin du remplissage ventriculaire. Normalement, il est inaudible, précède un peu le B1 de tonalité basse et s'écoute à l'apex. هذا le B4 راح نلقاوه à la fin نتاع le remplissage ventriculaire. قلنا le B3 راح يكون عبارة عن un remplissage passif et rapide. alors هنا في la fin نتاع le remplissage ventriculaire راح يصرى le B4. normalement مش راح نسمعوه، mais كاين دي cas physiologiques وين راح نسمعوه. il précède un peu، يكون un peu قبل le B1 de tonalité basse et s'écoute à l'apex. ما يكونش صون قوي، راح نسمعوه خفيف و on s'écoute à l'apex. le dédoublement de B1 B2 شفناه في البارتي اللي فوق. l'intensité des bruits du cœur varie selon la morphologie du thorax. alors هنا le son نتاع alors هنا les bruits cardiaques نتاعنا رايحين يتبدلوا حسب la morphologie du thorax تاع la personne تاعنا. par exemple كي يكون عندنا ان سوجي اللي راح يكون مانس، راح يكون انسان رقيق ما عندوش شحم بزاف في الجسم تاعو، هنا لي بروي راح نسمعوهم فاسيلمون، راح يكونوا بلو انتونس. او كونترير كي يكون انسان سمين، يكون انسان مشحم، رايحين هذوك لي بروي كاردياك مش راح نسمعوهم بيان. هذه هي. عندنا aussi les bruits du cœur peuvent être assourdis معناها diminués en cas de emphysème, péricardite ou en cas de pleurésie. هادو les cas pathologiques وين يكون عندنا emphysème ça veut dire les poumons تاعنا راح تصرى لهم une distension anormale. هنا les poumons تاعنا رايحين يتمددوا ورايحين يفقدوا l'élasticité تاعهم، مش راح يرجعوا le volume normal تاعهم. alors هنا حتى تصرى لنا une difficulté à expulser l'air. وثاني القلب تاعنا راح شغل يتغطى بلي بومون، مش راح نسمعوا لي بروي كاردياك نتاعنا بيان. هذه هي لونفيزام. عندك ثاني بيريكارديت، راح يكون عندنا الماء في لا بيريكارد تاعنا، هذيك البارتي هذيك لاكوش اللي تغطي لو كور تاعنا. et en cas de pleurésie راح يكون عندنا l'épanchement liquidien في les poumons تاعنا etc. هادو لي كا باثولوجيك. l'auscultation est gênée ou parfois diminuée chez les sujets obèses. كما قلنا الناس اللي يكونوا سمان بزاف وعندهم شحمه بزاف راح تصير لهم une diminution نتاع لي بروي، مش راح نسمعوا بيان لي بروي كاردياك نتاعهم. هذه هي. هكا نكونوا كملنا هذا الكور، ان شاء الله تكونوا فهمتوا شويه واش شرحنا. وهذه هي، نتلاقاو ان شاء الله في البروشان فيديو.